اسہ دیہات اسے ٹی ارا گلی ئسر اور دا گلیک اسٹ ایلو آن زرس فاصلہ ٹی ئسر۔ ہندا دیہات ٹی اسہ صوفی ئس ہم رہینگاکہ۔ صوفی تینا کمرہ ٹی ئس، او پیماز ٹکر کننگ ٹی ئس۔ پیماز ٹکر کرسا اونا خن تیٹی دیر بس۔ او بش مس تینا کمرہ ٹی ہرا کہ دیر ارے تاکہ ای تینا چہرہ ءِ سلو، تینا خن تیا دیر خلیو۔ ہرا کہ دیر ختم مسنو، او تینا دلا ءِ ہرفے اور دیر والا دون ئنا کنڈا ہنا تاکہ دیر ہتیو تینا کمرہ ٹی۔ او اسہ گلی ءِ پار کرے، ارٹمیکو گلی آ ہنا تو اسٹ ئس خنا تہ۔ او خنا تہ کہ صوفی نا خن تیٹی خڑینک آکو۔ او دودینگسا ہنا تینا گلی والا تے مچ کرے، پارے کہ اے گلی ٹی فوتگی ئس مسنے، انتئے کہ صوفی اوغاکہ اور دیر ہم دریکہ۔ دا گلی والاک اوغنگ ءِ شروع کریر۔ ہنداڑے اسہ سیاڑاؤ بندغ ئس ئس، او پارے تا کہ صوفی آن ہرفن کہ انت وجہ ءِ۔ لیکن دا سیاڑا انگا بندغ نا ہیت ءِ ہلتور۔ بدستور اوغنگ ءِ شروع کریر۔ ہرا وخت آ کہ دا گلی والاک اے گلی والا تا اوغنگ نا توار ءِ بنگر، اوم ہندا سمجھار کہ اے گلی ٹی فوتگی ئس مسنے، ہندا خاطران بندغ آک اوغنگ ٹی ءُ۔ لیکن گڑاس بندغ داڑے ہندنو ئسر، او دا افواہ ءِ پھیلائفیر کہ اے گلی ٹی طاعون نا وبا پھیلائنگانے، بھاز بندغ آک کسکنو اور دا وبا بھاز تیزی اٹ پھیلائنگانے، تو دا خوفزدہ مسر اور ہندا افواہ اے گلی ٹی ہم پھیلائنگا۔ او سمجھار کہ دا گلی والا تیٹی طاعون نا مرض پھیلائنگانے اور کئی بندغ آک کسکنو۔ ہڑتوم آ گلی والاک خوفزدہ مسر، گلی تینا الار پین جاگہ سے ہنار آباد مسر۔ اور دا حکایت ءِ لکھوک نا لکھک کہ داڑے کئی صدیک گدرینگار۔ ہمے بندغ آتا نسل آک پین جاگہ سے ہنار آباد مسر۔ اور دا اسٹ ایلو ءِ تینا پارسا کریرہ۔ پارسا کریرہ کہ نن تینا باوہ و پیرہ غان ہندا ہیت ءِ بنگنہ کہ او پاریرہ کہ نن تینا پیرہ و ڈاڈا تیان ہندا ہیت ءِ بنگسن کہ او تینا علاقہ غاتے ہندا وجہ غان الار کہ اوڑے جن ئس، جن آتا وجہ غان او تینا علاقہ غاتے الار۔ داڑے گڑاس ہیت مونا بریک۔ اول دا کہ ہیت صوفی آن شروع مس، ولدا بس طاعون نا مرض آ، اور ولدا بس جن آتیا۔ اگر نن ہندا مثال ءِ ہرن، بھاز وخت ہندن مریک کہ کس ئنا حلیہ نا وجہ غان، کس ئنا رویہ نا وجہ غان یا کس ئنا ہیت ئسے نا وجہ غان بھاز بندغ آک غلط اندازہ خلیرہ اور ہندا ہیت آتے پھیلائفنگ ءِ شروع کیرہ۔ ہندافتا وجہ غان بعض اوقات دوستیک دشمنی ٹی بدل مریرہ اور بعض اوقات جنگ آک شروع مریرہ۔ اور بعض اوقات رشتہ غاک ہم پنرہ۔ ولدا خبر تمک کہ ہرا ہیت مسنے یا ہرا رویہ مسنے، او بالکل مختلف مسنے، لیکن ہرا ہیت ءِ کہ سر کننگانے، او ہیت بالکل مختلف ءُ گڑاس مسنے۔ ہندا وجہ غان سیاڑا انگا بندغ آک پارہ کہ انت اس کہ خنسہ، انت اس بنسہ، کل آن مست او گڑا نا نی تصدیق ءِ کرک، اور تصدیق آن پد او ہیت ءِ پھیلائف یا او ہیت ءِ ایلو بندغ اسکا سر کہ۔ یا اسٹ ئس نے آ اسہ ہیت ئس ہتیک، اسہ خبر ئس بنفک نے یا گڑاسے نا بارہ ٹی پائک نے، او غلط ءُ ہیت ئس مریک۔ تو نے آ فرض ءِ کہ کل آن مست اونا تصدیق ءِ کر، ولدا تینا رائے ءِ قائم کہ یا اونا بارو ٹی ہیت کہ۔